السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D O news ۽ آئون آهيان وزير انڙ خبر شامل ڪيون ٿا عبدالله رند جي. Youngsters welfare group Qazi Ahmed پاران رورل هيلٿ سينٽر قاضي احمد ۾ هڪ روزه مفت جنرل ميڊيڪل ڪئمپ لڳائي وئي. ڪئمپ جو افتتاح پير نور الله قريشي معاون خاص وزير اعليٰ سنڌ جن ڪيو. تقريب کي خطاب ڪندي پير نور الله قريشي چيو ته اسان انسان ذات جي خدمت تي يقين رکون ٿا، Youngsters welfare group Qazi Ahmed پاران عوامي ڀلائي لاء ڪيل خدمتون ساراهه جوڳيون آهن. ڪئمپ ۾ ڪينسر، هڏن، چمڙي، ٻارڙن جي ڇاتيء، دماغ، دل، اکين، ڏندن ۽ عام بيمارين جي 12 کان وڌيڪ ماهر ڊاڪٽرن 6000 کان مٿي مريضن جو مفت ۾ چڪاس ڪري دوائون ڏنيون. Camp ۾ M P A chairman public accounts committee Ghulam Qadir Chandio, chairman ضلع council Shaheed Benazirabad Jam Tamachi Unar, chairman town committee Qazi Ahmed Jam Aftab Ali Unar, Sardar Zohaib Dahri, P T I اڳواڻ Mir Hazar Khan Jatoi, district manager I H S Chaudhry Nisar, doctor Sarwar Khaskheli ۽ Khan Muhammad Lakho, vice chairman town committee Qazi Ahmed جن پهتا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو H R G D O news.